شیخ صاحب، سوال تئی گوں، مئے سوال جو استیں سورہ نساء آیات نمبر 176 ءَ برات وشی تفسیر کنگ مکن۔ اللہ رب العالمین بیان فرمائنی، یستفتونک قل اللہ یفتیکم فی الکلالہ۔ اے آیات اصلا میراث ءَ تعلق داری۔ جی۔ تو حدیث تہا کہ جابر بن عبداللہ رضی اللہ عنہما بیان فرمانی، وہدے کہ من بیمار بوتاں، ابو بکر اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوئیں منی چارگ ءَ اتکاں پیدل ءَ۔ تو وہدے کہ منی چارگ ءَ اتکاں، من بے ہوش اتاں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دز نماز گے، پدا ہما آپ منی سرا ریتکاں، گڑا من ہوشا اتکاں۔ وہدے کہ من ہوشا اتکاں، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم من جست کو کہ من وتی مالا چون تقسیم بکناں؟ تو اللہ رب العالمین ہمے آیات نازل کو، یستفتونک، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، ترا جست کناں کہ تو اے مسئلہ بارہ فتوا بدے۔ قل اللہ یفتیکم فی الکلالہ، بگوش کہ اللہ رب العالمین شمارا فتوا دنت و شمارا گوشی ما بنڈے بابتا۔ کلالہ ہمائی ءَ گوشاں گیشتریں علماء نزدیکا کہ نہ آئی ءَ چک ہا، نہ آئی ءَ پت ہا۔ یعنی آئی ءَ پت ہم نی، آئی ءَ چک ہم نی، اشی ءَ عربی زبان ءَ کلالہ گوشاں۔ تو ادا اللہ رب العالمین کلالہ حکما بیان کنگا کہ یک مردم یا پت ہم نی، چک ہم نی، آئی ءَ برات و گہار ہا۔ نو آئی میراث چون تقسیم کنگ بہ بی؟ تو اللہ رب العالمین بیان فرمانی، ان امرؤ ہلک لیس لہ ولد ولہ اخت فلہا نصف ما ترک۔ اگاں یک مردمی وفات بو، آ ترے مردینی بو یا جنینی بو، آئی ءَ پت نے، آئی ءَ چک نے، آئی وارث صرف یک گہارے، براتے ہم نے۔ ہاں، اگاں جنینے ہستے، آ ہم الگیں مسئلہ اے۔ بلے اگاں آئی وارث ایوکا یکیں گہاریں، آ گہارا مال ءِ نیم رسی۔ ہرچی کہ آ یلہ داتا، آ مال ءِ نیم ہمے گہار ئیگیں۔ ہاں، اگاں جنینے ہا، چارک جنینا رسی، آ دگہ پدا اگاں ناکو زندگاں ہست و حیاتاں، پت ءِ برات ناکواں رسی۔ ہمے وڑا اگاں آئی ءَ چک بو، مثلاً یک گہارے، بلے آئی ءَ یک چکی بو مردینے، تو آ گہار ءَ ہچ نہ رسی، درستیں مال ءَ بچک با آئی چک۔ ہمے وڑا مثلاً آئی ءَ یک چکے ہستہ بلے جنکے، یعنی پتے نے، دگہ چکے نے، چکی یک جنکے و یک گہارے، گڑا مال ءِ نیم گہار ءَ رسی اور مال ءِ نیم چکا رسی۔ اور ہمے وڑا اگاں آہی دو چک بوتا، مثلاً دوئیں چک جنکاں اور گہار یکے، مال ءِ دو بہر، یعنی پورے مال ءَ سے جاگہ تقسیم بکن، دو بہر ہما جنکاں رسی اور آ دگہ بچتگیں گہارا رساں۔ یعنی دیما اللہ رب العالمین بیان فرمائنی، وہو یرثہا ان لم یکن لہا ولد، و آ برات میراث با چہ ہمے گہارا اگاں آ گہارا چک نہ بو۔ مثلاً یک گہارے وفات بو، آئی برات یکے، تو ای برات وتی گہارے پوریں مالا با۔ مثلاً ای گہارا لوگ واجہ ہم نیستا، سورے نہ کتگا، چکی و ظاہر نے، پتی ہم نے، تو اشی برات پوریں مالا با۔ انچو کہ مثلاً دگہ وارث نہ بو، ہمے وڑا اگاں آئی مات زندگ بو، مال ءِ سیمی حصہ ماتا دیگ بی، آ دگہ چو مال ہرچی کہ بچتا آہاں برات با۔ ہمے وڑا اگاں یک مردمے گہارے وفات بو، آئی برات زندگیں، ناکوئی ہم زندگیں، ناکوا ہم ہچ نہ رسی، پورے مال ایوکا برات ءَ رسی۔ اور ہمے وڑا اگاں یکے وفات بو، آہی یک براتے بلے پتی زندگیں، پدا ہم برات ءَ ہچ نہ رسی، پورے مال ءَ پت با۔ ہمے وڑا اللہ رب العالمین دیما بیان فرمائنی، فإن كانتا اثنتين فلهما الثلثان مما ترك۔ اگاں آ گہار دو بوتاں، مثلاً یک براتے وفات کو، آئی دو گہاراں، تو ای مال ءِ دو بہر ہمے گہاراں رسی۔ پدا آ دگہ بچتگیں، مثلاً آئی ناکو زندگیں، ناکوا رسی، یا ہمے وڑا آئی مثلاً لوگ واجہ زندگیں، لوگ واجہ ہم مال ءِ نیما با۔ ہمے وڑا اللہ، ہمے وڑا مثلاً اگاں دو گہار بوتاں، یک ناکوئی بو یا چہ دو گہارا گیش بوتاں، آہانا مال ءِ دو بہر رسی، آ دگہ بچتگیں ناکوا رساں۔ ہمے وڑا اللہ رب العالمین بیان فرمانی، وإن كانوا إخوة رجالا ونساء فللذكر مثل حظ الأنثيين۔ اگاں آ گہار چہ دوا گیش بوتا، مثلاً یک مردمے وفات بو، آئی برات و گہاراں، جی۔ مثلاً دو سے براتاں، دو سے گہاراں، نوں آ مال چون تقسیم کنگ بہ بی؟ اللہ رب العالمین بیان فرمانی ہنچو کہ للذکر مثل حظ الانثیین، کہ یک بچک یا دو جنک برابر مال دیگ بہ بی۔ مثلاً آئی یک براتے دو گہاراں، تو پورے مارا چار جاگہ تقسیم بکن، دو حصہ یکیں براتا بدے، آ دوئیں حصہ یکے اے گہارا بدے و یکے آ گہارا بدے۔ انچو مثلاً اگاں یک براتے و یک گہارے، مالا سے جاگہ تقسیم بکن، دو براتا بدے، یکے گہارا۔ اللہ رب العالمین دیما بیان فرمانی، یبین اللہ لکم ان تضلوا، اللہ رب العالمین گیشینیت و بیان کن پہ شما تاکہ شما گمراہ مبے۔ یعنی اللہ رب العالمین ہر کسی میراث، ہر کسی حقا، ہر حکما ہما وڑا شمارا یک یکا گیشینیت و بیان کن تاکہ شما بزانے۔ واللہ بکل شیء علیم، اور اللہ ہر چیزا زانوکیں۔ اللہ زان کہ میراث تہا برات حق چنچکیں، مات چنچکیں، پت چنچکیں، ناکو چنچکیں، برازتک چنچکیں، گہارزتک چنچکیں، کجام وہدا برات رسی، کجام وہدا ناکو رسی، کجام وہدا نہ رسیت۔ اللہ رب العالمین درست یک یک کا میراث بیان کتگ و داتا، آئی تہا اجتہاد ہم نے۔ میراث مسئلہ اللہ رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم یک یک کا گیشینتگ و داتا، ہما وڑا کہ اللہ رب العالمین گیشینتا، آ مال مردم وفات چہ بعد فوراً ہمائی ملکیتا کہ توری آہی زوری شر نزوری شر، آ مال نو ہماہی ہیں، رندا دگری ادا ہما۔